السلام علیکم سنگتاک، خوش جوڑ خیر۔ اللہ نمے خوش تخے۔ مست ئنا اسہ قاضی سے نا قصہ اس کیرک، یعنی داڑتو کیس اس اسکہ۔ ہندا کیس ئنا بارہ ٹی ہنار، ہرا مجرم اسکہ، او ناحق آ بھی ہنا، اید بھی ہنا، داسہ قاضی جڈین کہ ہیت ہرفسا، جڈین کہ اونا ذہن ٹی بسکہ کہ یار داسہ ہرا ٹائما ہُرن کہ ہرا حق آ ٹی ناحق آ۔ تو ہرا ناحق اس اسکہ تو داد چائس کہ اینو قاضی کہ ارے ننے ضرور ہرفو تو ہندانگان ہننگ ٹی۔ ہراکہ قاضی تینا طرفا ہُرک اشارہ کرے، دو تینا دہن کرے یا تو ناحق آ دو تینا ہندن کرے تو قاضی سمجھنگا کہ کنے داخہ پیسہ تیک داد۔ او تیرے شرع ءِ ہندانا حق ٹی کرے۔ تو ای مجبور مس یار، شرع کہ تس تہ داسہ نن است تو کنا حق، یعنی شرع تس تن۔ تو ای کہ بجی مس تو قاضی دادے داسہ ولو تس تہ پائے ایت خبر داسہ دا ناحق ٹی کریٹ تن۔ کنے دا دہن کریس یا کنے کہ دافتے تیوہ نے داسہ کنا ہموفتے ایت کنے پائے گڑا نے خبر ای دوتے دہن انتئے کریٹ۔ ای پائے نے کہ صحیح کیس اگہ جوان کتویس تو کنا داخسو بھلو گندو کنا۔ ای دافتا زور جوڑی ٹی۔